بسم الله الرحمٰن الرحيم. يا ايها الذين آمنوا اتقوا الله. حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. صدق الله مولانا العظيم. درود شريف. اللهم صل علي محمد النبي الامي وآله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين. مون کان وڌيڪ سائينجن جو بيان عالمن جو ٿيو، مون کان به جيڪي رب چورايو. الله تعالي انهن آيتن جي اندر فرمايو، اي ايمان وارؤ! ڊڄو مان الله، حق تقاته، جيئن اوهان کي منهنجي ڊڄڻ جو حق آهي، ڇو ته پيدا مان ڪيو اٿمانو ته اوهان کي ڊڄڻو مون کان آهي. او جن الله جي خوف کان ڊڄي هڪ رب جي عبادت ڪئي ته اهي دنيا آخرت ۾ ڪامياب ٿيا. فرمائي ولا تموتن الا وانتم مسلمون نه مرو مگر مرو ته مسلمان ٿي مرو. سهڻو موت اهو آ جو ڪلمي سان دنيا کي ڇڏيون، ذڪر ڪندي مرون، درود پڙهي پڙهندي نبي سائين جي مٿان دنيا کي ڇڏي وڃون. جيڪي قرآن ۽ ڪلمي پڙهندي دنيا کي ڇڏي ويا اهي ڪمائي ويا. نبي سائين فرمايو ان جو ايمان سان خاتمو ٿي ويو جنهن جو موت ڪلمي سان ٿيو. باقي يار هي رهڻ جو هنڌ ناهي. نبي ويا، امام ويا، ولي ويا، بزرگ ويا، عالم ويا، صحابي ويا، اهل بيت ويا، هت ڪا هستي رهڻ واري ڪانهي، جي رهي ها ته نبين جو سردار محمد مصطفيٰ رهي ها، جڏهن اهو نه رهيو ته اسان ڪيئن رهنداسين؟ حضور کي چيائين منهنجا سهڻا نبي، او منهنجا دلبر نبي، انور نبي، سرور نبي، تون چوين ته توهان به مرندؤ ته مان به مرندس. رهي ها ته نبي سائين رهي ها، اها هستي نه رهي ته اسان ڪيئن رهنداسين؟ اما فاطمه چيو، جڏهن بابي جي دنيا مان لڏي وڃڻ کان پوء ايڏا مان تي ڏک آيا، جي ڏينهن تي اچن ها ته ڏينهن ٻئون راتيون ٿي وڃن ها، پر اما فاطمه فرمايو ته مان صبر ڪيو. اما فاطمه نبي سائين وٽ ايندي، اٿي ويندا ها، نرڙ تي چمي ڏيندا ها، فرمائيندا فاطمه تون منهنجي جگر جو ٽڪڙو آهين، توکي مان ابو محمد ڏيندو آهيان، منهنجا ڏک ئي لهي ويندا. حضور جهڙي هستي نه رهي ته اسان ڪيئن رهنداسين؟ اهو فڪر ڪرڻو آهي ته اسان کي هتي رهڻ نه آيا آهيون، مهمان ٿي آيا آهيون. حضرت عثمان غني روزانو مقام ۾ ويندو هو، هن ڪري انهن کان ڪجهه گهرندو نه هو، ان ڪري ته ڪڏهن امان جي پيٽئون ٻچا ٿي ڄميا، ڪڏهن وڏا ٿيا، ڪڏهن گهوٽ بڻيا، ڪڏهن انهن جي ماڻهو ڪڍ هوندا ها، خلق انهن جي انتظار ۾ ويندي، اڄ مڻ مٺون مٽيء جا پيا اٿن، اهو فڪر ڪر ته مان کي به مرڻو آ، ابو ويو، امان وئي، ڀائر ويا، هٿ هٿ ۾ ڏئي هلنداسين، ابو ڪلهن تي کڻي بزاريون گهمائيندو. امان پيار ڪندي، جڏهن اهي نه رهيا ته مان ڪيئن رهندس. صالحن عالمن بزرگن جي ثوابن جو حوالي انهن جي ٿا ڪيون نبي سائين جي امت جي حوالي. اي منهنجا رب جنهن جو ابو امان ڀائر مٽ مائٽ ٻچڙا مري توڏي آيا ان جون قبران بهشت جا باغ بڻاء. اي منهنجا رب انهن جون قبران ڪشاديون ڪر انهن جي قبرن تي رحمتن جو مينهن وساء. اي الله! انهن جون قبران بهشت جا باغ بڻاء. رب جيڪي بيمار ٿي اسپتالن گهرن ۾ انهن کي شفا ڏي. اي منهنجا رب! جيڪي ابي سان امان سان ويهي ڪچهريون ڪندا اڄ اهي نه ٿا نظر اچن تو پاڻ ڏي گهرايا آهن. رب انهن جون قبران اکٽي ڪٿي ڪشاديون فرماء. رب انهن تي فضل جي نظر ڪر. اي منهنجا رب قرضدارن جا قرض دور ڪر. ري اولادن کي ساڳيو نرينه اولاد عطا فرماء. اي منهنجا رب هي نوجوان آصف مرحوم رحمة الله عليه تنهنجو ٻانهو توڏي آيو ٿي منهنجا رب ان جي قبر ڪشادي ڪجان ان تان ليکو ئي نه ڪجان جوانيء ۾ تو رب پاڻ ڏي گهرايو اٿس، ان تي فضل جي نظر فرمائجان. اي منهنجا رب جنهن جا عزيز قريب پاڙي وارا، مٽ مائٽ توڏي آيا آهن، اي الله انهن تي رحم ڪر، جي تون رحم نه ڪندين ته اسان هلي نه ٿا سگهون، جيئرن تي به راضي ٿي، مري وڃڻ تي به راضي ٿي، مردن تي به راضي ٿي، امڙين نياڻين تي به راضي ٿي. سمورن تي فضل جي نظر فرماء. منهنجا رب جنهن جا ٻچا بي روزگارن کي حلال جو رزق عطا ڪر. رب ظالمن جي ظلم کان بچاء، شرڪ کان بچاء، زنا کان بچاء، چوريء کان بچاء، گلا کان بچاء، عيبن ڪڍڻ کان بچاء. پنهنجي ڪرم ۽ رحم جي نظر فرماء. هي جيڪي اهي آيا هون انهن ۾ متان ڪو هڪڙو ٻانهو صالح و نيڪ هجي، انهيء جي ڪري دعا قبول ڪر. اي الله اسان جي دعا کي قبول ڪر، هٿڙن کي قبول فرماء. لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. دنيا ۾ راهه دين اسلام تي راهه ماري ته سمورن کي. گرمي وارو موت نصيب ڪر صلي الله تعالي علي خير خلقه محمد وآله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين آمين لا.